اسان کي مان ڏنو، اسان جي شارٽ نوٽيس کي مان ڏنو. جيڪو حيدرآباد ۾ واقعو ٿيو آهي اسان ان شيء جي مذمت ڪيون ٿا. قاتل ڪير به هجي قاتل آهي. ان شيء کي وٺي ڪري سڄي سنڌ ۾ جيڪو مختلف جيڪو رد عمل شروع ٿي ويو آهي اسان سائين جي ايم سيد کان وٺي خان غفار خان سان سائين اسان سنڌي ماڻهن مختلف جيڪي هتي آيل ماڻهن کي انهن کي پنهنجي ڌرتيء تي پناهه ڏني سي، پنهنجي ڌرتيء تي انهن کي رهايو سي، پر ڌرتيء جو مالڪ ۽ وارث اسان سنڌي آهيون، ٻيو ڪير به ڪونهي. ڪير ڌرتيء تي رهڻ سان ڪير اتان جو مالڪ نه ٿي ويندو. جيڪي ٻاهران آيل ماڻهو آهن، اهي پنهنجو هتي ڌنڌا روزگار پنهنجو ڪمائن ٿا پيا، هو پنهنجو ڪمائن. اسان جو ڪنهن سان ڪنهن فرد جيڪو قاتل آ اهو قاتل آ ان کي سزا ملڻ گهرجي ۽ ٻيا جيڪي ان شيء ۾ ملوث آهن انهن کي به سزائون ملڻ گهرجن باقي ڪو سر ڪو سرمائيدار آهي يا ڪو جيڪا آهي مزور آهي يا ڪو پورهيت آهي ڪو ان کي جيڪي آهن ٽارگيٽ ڪري ڪيو ٿو وڃي اسان جيڪو ڪلهه واقعو ٿيو آهي اسان ان جي مذمت ڪيون ٿا جي ايس اين قومي محاذ طرفان اسان هي جيڪو لساني بنياد تي اسان سنڌي ماڻهن کي الائي اڳ ۾ ئي سنڌ الائي ڪهڙي ڪي ڏکي صورتحال مان گذري رهي آهي وري اسان سنڌي ماڻهن کي الائي ڪهڙي طرف وٺي وڃڻ جي سازش ٿي رهي آهي ڪڏهن ته اسان جي ڌرتيء تي ڌارين ماڻهن کي ۾ تبديل ڪرڻ جي سازش ٿي رهي آهي ۽ ڌارين ماڻهن کي آباد ڪيو ٿو وڃي. ڪڏهن اسان کي ئي پنهنجي ڌرتيء تي جيڪو آهي ڪٺو ٿو وڃي. اسان قاتل ڪير به آهي اهو قاتل آهي. اسان بار بار ان شيء جي مذمت ڪيون ٿا ۽ اسان جو اهو ئي چوڻ آهي ته اسان سڄي سنڌ ۾ جيڪو هي لسانيت واري جيڪا آهي هيء هوا هلي رهي آهي اسان سنڌي ماڻهن کي چونداسين توهان محبت امن ڀائيچاري ۾ رهو هروڀرو ڪنهن جي انتشار ۾ نه وڃو ته اهو بهتر آهي. سڀني کي محبتون ڏنيون آهن جو هروڀرو اسان سنڌي ماڻهن تي ڪير اسان تي آڱر کڻي يا ڪير ڪيئن. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website W W W dot Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.